هرگز نشد مولا ایرون مولوی هرگز نشد مولا ایرون تا غلام شمس تبریزی نشد پیر کامل صورت ذلے علا جان دیدے پیر دیدے کبریا جان دیدے پیر دیدے کبریا ہر کے شیخ خدا تے حق راج اک یکنا دی نئے مریدو نئے مریدو نئے مرید ਕੁਲ ਖਾਦਮੀ ਵਿੱਚ ਡਾ ਵਿੱਚ ਕੁਲ ਖਾਦਮੀ ਵਿੱਚ ਡਾ ਦੇ ਲੋਕਾਂ ਪਾਣੇ ਸੂਤ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਏ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਅਸੀਂ ਆਸ਼ਕ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਦੇ ਕਿਸੇ ਗੈਬ ਦੀ ਪੂਜਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਿਹੜਾ ਲੁਕਦਾ ਫਿਰਦਾ ਬੰਦਿਆਂ ਤੋਂ ਉਸ ਰੱਬ ਦੀ ਵੀ ਪੂਜਾ ਨਹੀਂ ਕਰਦੇ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਏ ਉਹ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਏ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਏ ਉਹ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਏ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਗੱਲ ਹੈ ਸਾਨੂੰ ਲਾਲਚ ਦੇ ਕੇ ਜੰਨਤ ਦਾ ਕਿਉਂ ਸਜਦੇ ਰੋਜ਼ ਕਰਾਉਣਾ ਏ ਸਾਨੂੰ ਲਾਲਚ ਦੇ ਕੇ ਜੰਨਤ ਦਾ ਕਿਉਂ ਸਜਦੇ ਰੋਜ਼ ਕਰਾਉਣਾ ਏ ਜਿੱਥੋਂ ਪਹਿਲੇ ਸਾਨੂੰ ਕੱਢਿਆ ਏ ਕਿਉਂ ਉੱਥੇ ਫੇਰ ਬਣਾਉਣਾ ਏ ਜਿੱਥੋਂ ਪਹਿਲੇ ਸਾਨੂੰ ਕੱਢਿਆ ਏ ਕਿਉਂ ਉੱਥੇ ਫੇਰ ਬੁਲਾਉਣਾ ਏ ਰੱਬਾ ਤੇਰੇ ਕੰਮ ਅਵੱਲੇ ਨੇ ਸਾਡੇ ਨਾਲ ਹਿਸਾਬੀ ਕੱਲੇ ਨੇ
ਇੱਕ ਗਲਤੀ ਮਾਫ਼ ਨਾ ਕਰ ਸਕਿਓ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਕਹੋਣਾ ਏ ਇੱਕ ਗਲਤੀ ਮਾਫ਼ ਨਾ ਕਰ ਸਕਿਓ ਰਹਿਮਾਨ ਰਹੀਮ ਕਹੋਣਾ ਏ ਉੱਥੇ ਕਹਿੰਦਾ ਦੁੱਧੀਆਂ ਨਹਿਰਾਂ ਨੇ ਨਾਲੇ ਬੜੀਆਂ ਲਹਿਰਾਂ ਪੈਰਾਂ ਨੇ ਕਦੀ ਲਾਰੇ ਲਾਵੇਂ ਹੂਰਾਂ ਦੇ ਕਦੀ ਜਾਮ ਤਹੂਰ ਪਿਲਾਉਣਾ ਏ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਜਾਂ ਤੂੰ ਹੋ ਜਾ ਜਾਂ ਮੈਂ ਕਰ ਦੇ ਜਾਂ ਤੂੰ ਹੋ ਜਾ ਜਾਂ ਮੈਂ ਕਰ ਦੇ ਦੋਨੋਂ ਕਾ ਗੁਜ਼ਾਰਾ ਮੁਸ਼ਕਿਲ ਹੈ ਆਇਆ ਨਹੀਂ ਹੂੰ ਮੈਂ ਲਾਇਆ ਗਿਆ ਹੂੰ ਮੈਂ ਆਦਮ ਕੇ ਸਾਥੇ ਮੈਂ ਢਾਲ ਗਿਆ ਹੂੰ ਨਾ ਖੇਲੋ ਤੋ ਮੁਝਕੋ ਖਿਲਾਉਣਾ ਸਮਝ ਕਰੀਏ ਮਿੱਟੀ ਕੀ ਮੂਰਤ ਬੜੀ ਚੀਜ਼ ਹੈ ਅੱਲਾ ਮੀਆਂ ਥੱਲੇ ਆਏ ਆਪਣੀ ਦੁਨੀਆਂ ਬੇਦਾ ਦਾ ਜਾਂ ਅਸਮਾਨੋਂ ਰਿਜ਼ਕ ਮੁਕਦਾ ਜਾਂ ਫਿਰ ਘਰ ਜਾ ਮੁੱਕ ਮੁਕਾ ਤੈਨੂੰ ਧੀ ਵੀ ਆਉਣੀ ਪੈਂਦੀ ਨਾਨਕੀ ਸ਼ੱਕ ਬਣਾਉਣੀ ਪੈਂਦੀ ਰੁੱਸੀ ਭੈਣ ਬਣਾਉਣੀ ਪੈਂਦੀ ਰਿਸ਼ਤੇ ਦੇ ਤੇਰੇ ਸਾਰੇ ਦਾ ਤੇਰੇ ਘਰ ਨਾ ਬਾਣੇ ਹੁੰਦੇ ਪਾ ਦੇ ਲੈ ਪੁਰਾਣੇ ਹੁੰਦੇ ਪਾ ਦਿੰਦੇ ਤੈਨੂੰ ਉਹ ਰਾਹ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਤੈਨੂੰ ਧੀ ਵੀ ਆਉਣੀ ਪੈਂਦੀ ਨਾਨਕੀ ਛੱਕ ਬਣਾਉਣੀ ਪੈਂਦੀ ਰੁੱਸੀ ਭੈਣ ਬਣਾਉਣੀ ਪੈਂਦੀ ਰਿਸ਼ਤਾ ਦੇ ਤੇਰੇ ਸਾਰੇ ਤਾਂ ਤੇਰੇ ਘਰ ਨਾ ਦਾਣੇ ਹੁੰਦੇ ਪਾ ਤੇਰੇ ਪੁਰਾਣੇ ਹੁੰਦੇ ਪਾ ਦਿੰਦੇ ਤੈਨੂੰ ਉਹ ਰਾਹ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਅੱਲਾ ਮੀਆਂ ਥੱਲੇ ਆਏ ਆਪਣੀ ਦੁਨੀਆਂ ਬੇਦਾ ਦਾ ਜਾਂ ਅਸਮਾਨੋਂ ਰਿਜ਼ਕ ਮੁਕਾ ਤੇ ਜਾਂ ਫਿਰ ਘਰ ਦਾ ਮੁੱਕ ਮੁਕਾ ਤੈਨੂੰ ਧੀ ਵੀ ਆਉਣੀ ਪੈਂਦੀ ਨਾਨਕੀ ਛੱਕ ਬਣਾਉਣੀ ਪੈਂਦੀ ਰੁੱਸੀ ਭੈਣ ਬਣਾਉਣੀ ਪੈਂਦੀ ਰਿਸ਼ਤੇ ਦੇ ਤੇਰੇ ਸਾਰੇ ਤਾਂ ਤੇਰੇ ਘਰ ਨਾ ਦਾਣੇ ਹੁੰਦੇ ਪਾ ਤੇਰੇ ਪੁਰਾਣੇ ਹੁੰਦੇ ਪਾ ਦਿੰਦੇ ਤੈਨੂੰ ਉਹ ਰਾਹ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਏ ਉਹ ਜਿਹੜਾ ਦਿਸਦਾ ਏ ਉਹਨੂੰ ਮੰਨਦਾ ਨਹੀਂ ਭੁੱਲਿਆ ਭੁੱਲਿਆ ਜੇ ਢੱਕਾ ਸਿੱਧੇ ਰਾਹ ਜਾਵੇ ਗੱਡਾ ਹੱਥ ਕੋਲੇ ਕਿਉਂ ਖਾਵੇ ਵਿੱਚ ਦੂਰਿਆਂ ਗੱਡੇ ਦੂਰਦਾ ਨੇ ਜੁੜਪੁਰ ਵਿੱਚ ਸਿੱਧਾ ਤੁਰਦਾ ਨੇ ਜਿਹੜਾ ਢੱਕਾ ਗੱਡੇ ਤੇ ਚੜਦਾ ਗੱਡੇ ਨੂੰ ਬੰਨੇ ਕਦਲਾ ਵੇ ਬਦਲੇ ਮੀਤ ਇਸ ਢੱਕੇ ਦੀ ਵਿੱਚ ਪਾਲੇ ਦਾ ਉੱਤੋਂ ਬੱਗੇ ਦੀ ਰਾਜਨੀ ਅੱਗੇ ਲੱਗੇ ਦੀ ਮਤਲਬ ਦੀਆਂ ਚੁੱਕੀਆਂ ਪਿਆਲਾ ਵੇ ਬਚਣਾ ਟਿੱਬੀਆਂ ਖਾਈਆਂ ਤੋਂ ਇਹਨੂੰ ਜਿਵਾ ਕਰਾ ਕਸਾਈਆਂ ਤੋਂ ਘਰ ਦੀਆਂ ਤੇਰੀਆਂ ਬਾਈਆਂ ਤੋਂ ਮੈਨੂੰ ਬੰਨੇ ਮੇਰਾ ਰੱਬ ਲਾਵੇ ਜੇ ਉਹ ਤੇਰਾ ਤੇਰਾ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਕੀ ਖੱਸੀ ਸੋਹਣੀ ਕਹਿੰਦੀ ਕਰ ਗਈ ਨਾਲੇ ਹੀਰ ਸਿਆਲਾ ਨੇ ਕੀ ਲੱਗਦੀ ਲੱਗਦਾ ਮੇਰਾ ਸਦਾ ਸੁਣਾਈ ਸੱਚੀ ਗੱਲ ਮਨਸੂਰ ਦੱਸੀ
समझ ली हीर जगी ने मत्थे ते पाई हिंदू की रब का सोला लगता मुसलमान की सारा हट्टी उत्ते हाजी बैठा किड्डी मुबारक हस्ती साबत मिर्चा महंगिया दसे पीसी होई सस्ती ਸ਼ਕਰ ਲੱਗਦਾ ਦਿਲ ਸਭ ਤੇ ਕਰਮ ਕਮਾਉਂਦਾ ਗੰਦ ਸ਼ਕਰ ਮੇਰੀ ਤਲਵਾਰ ਮੁੜ ਗਈ ਮਹਬੂਬਾ ਤੇਰੇ
ਸ਼ਹਿਦਾਈ ਬੈਠੇ ਇਧਰ ਵੀ ਦੇਖ ਰਬੂਆ ਤੇ ਸ਼ਹਿਦਾਈ ਬੈਠੇ ਤੇਰੀ ਅਜ਼ਮਾਈ ਕਰ ਡਾਰਾ ਤੋ ਸੁਣਾਈ ਬੈਠੇ ਤੇਰੀ ਅਜ਼ਮਾਈ ਕਰ ਡਾਰਾ ਤੋ ਸੁਣਾਈ ਬੈਠੇ ਇਧਰ ਵੀ ਦੇਖ ਬਾਬੂਆ ਤੇ ਸ਼ਹਿਦਾਈ ਬੈਠੇ ਸਦਾਈ ਬੈਠੇ ਰਤਮਾਈ ਕੰਡਾ ਰਾਤ ਸਦਾਈ ਬੈਠੇ
بأنهم قوم لا يفقهون لقد جاء عزيز عليه ما عنتم حريص عليكم ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر واسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس صدق الله العظيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما
نزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن رحمة الله قريب من المحسنين وما أرسلناك إلا رحمة للعالمين ما كان محمدا أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سبحانك يا الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على سيدنا مولانا محمد ثابت التاج والبراج والبرات والعلم داف البلاء والبلاء والقوت والمرض والألم اسمه مكتوب مرفوع مشهور منقوص بالله والقلم سيد الأرب والأزم جسمه مقدس وطهر طاهر منور بالبيت والحرم شمش دها بدر الدجى صدر الأولى نور الهدى كيف البرى مصباح الظلم جميع الشمم جميع الأمم صاحب الجود والكرم الله واسمه جبيل وقدم والبرغم قابو والمراج وصبره فوق سدرات المنتهى مقامه وقبا قسنين مطلوبه والمطلوب مقصوده والمقصود مجهوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين انيس الغاربين رحمة للعالمين راحة للعاشقين امراض ميتين مصباح المقربين نحب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين امام القبلتين وسيلتنا في الدارين صاحب قبر اثنين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين مولانا مولى الثقلين ابي القاسم محمد صلى الله عليه وسلم ابن عبد الله نور من نور الله نور من نور الله يا يا المستقون من نور جماله دبر بلغ القول بكمال كشف الدجى بجماله حسن الجميل غساله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا سبحان ربك العزة عما يصفون والسلام على المرسلين والحمد لله رب العالمين اب الحمد سناو دی پہلے جس بادشاہ یہ دو جہان اندر بے صاحب لون پاک پائیں گے دی شان ہے سارے قران اندر ابو بکر تے عمر عثمان حیدر ذرا فرق نہ انہاں دی شان اندر غوث پاک دا نہ حکم جاری ہے زمین اسمان اندر عشق مرشد الہی مصطفی کا واسطہ صدق دے صدیق اکبر باز پاک کا واسطہ کرم مصیبت دوریا الہی از نور پیر بابا ڈبی والے شاہ سرکار دا واسطہ وہ سب دعائیں منظور جو پڑے شجرا شریف نقش بندی بھگوان اولیاء کا واسطہ
اپنے پیارے پیر برزن کے ہوں قربان ہوں قاسمی ابن محمد رہنما کا واسطہ، پیر کی بجلی سے روشن دل کا چراغ، جعفر صادق امام اولیاء کا واسطہ، سبحان ربک العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر وللہ الحمد. الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وسلم عليه جميع الأنبياء وعلى المرسلين وعلى كل الملائكة المقربين وعلى عباد الله الصالحين. إله العالمين جو كلمة كلام پڑھا گیا جو ذکر اذکار ہوا، یا الہ العالمین جو تیرا تیرے محبوب صلی اللہ علیہ وسلم کا ذکر خیر ہوا، یا الہ العالمین کلمہ شریف لا تعداد وہ شریف لا تعداد پارے، یا الہی قرآن پاک، یا الہ العالمین جو بھی کلمہ کلام دوستوں نے پڑھا سنا یا اللہ اس کا ثواب تیرے دربار علی سر پیش کرتے قبول فرما. مالک والا جو بھی اہتمام و اہتمام کیا گیا، جو بھی نیازیں پیش کی گئی، اللہ سب کا ثواب تیرے دربار پیش کرتے قبول فرما. اس کا اجر و ثواب پیارے محبوب کریم رؤوف الرحیم صلی اللہ تعالیٰ علیہ وسلم کی بارگاہ تمام تمام اوتاد مالک مولا ہم سب کا یہاں آنا، یا الہی ذکر و اذکار کرنا سننا، یا الہی اہتمام و انتظام کرنا اپنی بارگاہ میں قبول فرما کر، یا اللہ ہم سب کی بخش فرما. ان بزرگوں کے در پر آنا یا اللہ اپنی بارگاہ میں قبول فرما. سب کی جو دعائیں ہیں اپنی بارگاہ میں قبول فرما، جو آسیں جو تمنائیں اپنے دلوں میں رکھتی اللہ سب کی آسیں تمنائیں پوری فرما. پیارے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کا صدقہ جو بھی اولاد ہیں یا اللہ ان کو اولاد نیک عطا فرما، یا اللہ جو بیمار ہیں ان کو شفا عطا فرما، الہی جو پریشانی ان کی پریشانی کو دور فرما، یا الہی جو حید مند ہیں ان کی حلوائی فرما، جو مشکل زار ہیں ان کی مشکل کشائی فرما. یا ہماری کو مولا اس دربار کی انتظام یا اللہ ان کے مال اسم میں کرو برکت عطا فرما، مزید ایسے یا الہی نیک کاموں میں حصہ دینے کی توفیق عطا فرما. جو بھی یہاں آئے ہیں اپنی یہاں سے مرادیں رکھتے اللہ سب کی یہاں سے مرادیں پوری فرما. اللہم رب یسر ولا تعسر وتمم بالخیر، یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجیے خدا کے واسطے، مشکل حل کر شاہ مشکل کشا کے واسطے، کربلا رب شہید کربلا کے واسطے. یا ملک مولا سجادہ نشین یا اللہ ان کی عمر میں عمل کے اندر برکت عطا فرما. یا ملک مولا ہم سب کا آنا جانا اپنی بارگاہ میں قبول فرما کر ہم کے لیے ذریعہ نجات بنا، قبر و آخرت کی یا الہی ذریعہ نجات بنا. صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا رب العالمین.
احمد صابر نے بابا فرید دے حکم تے 12 سال فریدی لنگر ونڈیا تے صابر دا رتبہ کج ملیا پیش کر رہا ہوں 12 سال فریدی لنگر سید انج ورتایا اک مرکی وی آپ نہ کھادی بھکھیا وقت لنگایا سکھ سکھ کی جد کیلا ہو گئے مادا دل گھبرایا پچھیا ویر تکو سکھیا جاندا اے سید جایا بابا جی نے شکر دی لاڈلی بیٹی آپ دی زوجہ محترمہ نو آپ دے حجرہ مقدس وچ کھلیا تے اوتھے انوار الہی تے تجلیات تے روحانی دا منظر دیکھیا تے کی واقعہ پیش آیا صابر پاک دی ماں نے پتر لئی پتی جی منگی بابا آکھیا صابر دے لئی اے خوشی نہیں